مان دمشق ۾ ويس. پڇا ڪيم، دمشق ۾ جيڪي ڪربلا جي شهيدن جا سر آندا آهن، اتي به زيارت ڪيم. خدا جو قسم نور پيو وسي. امام حسين جو سر مبارڪ آندو هن دمشق ۾، اتي ڪجهه ڏينهن رهيو هيو، پوء وري کڻي ويا واپس. جتي امام حسين جو سر مبارڪ رکيو ويو، جامعه امويه جي پاسي ۾ وڏو شاندار قبو ٺهيل آ، قبر ٺهيل آ، اتي رڳي سر جي مزار آ، جسم جي مزار نه. خدا ڄاڻي اتي رڳي سر مبارڪ رکيو ويو هو، پوء وري کڻي واپس ڪربلا ويا. ٻي روايت ۾ آ واپس قاهره ۾ مصر ۾ آيو، پر جتي ٿوري ڏينهن جي لاء سر مبارڪ رکيو ويو، اتي به نور پيو وسي، رحمت پئي وسي، فيض باطن ۾ رحمت جا نظارا. سبحان الله سبحان الله. انهي ساڳئي دمشق جي شهر ۾ شيشي جو ڪارخانو آ، شيشي جو، ان جو برنر آ، بٺي آ. انگريزي ۾ سڏبو آ برنر، سنڌي ۾ سڏبو آ بٺي. توهان ڪڏهن شگر مل ۾ وڃو برنر ڏسجو. جي دنيا ۾ توهان کي دوزخ جو منظر ڏسڻو هجي نه ته شگر مل جي بٺي ڏسي اچجو. شگر مل جي برنر جيڪو هوندو آ نه ٿورڙي کڙڪي کوليندو اندر توهان ڏسندو ته ڏسي نه سگهندو. اهو برنر. ان شيشي جي ڪارخاني جو برنر آ، اها بٺي باهه جي ان جاء تي ٺهيل آ جتي يزيد جي قبر آ. حسين جي مزار تي نور ٿو وسي، رحمت ٿي وسي، برڪت ٿي وسي، لکين ماڻهو سلام ٿا ڪن، لکين ماڻهو قرآن ٿا پڙهن، پوري دنيا جي اندر حسين جي محبت هر دل ۾ آ. سبحان الله. پر يزيد جي قبر تي باهه ٿي وسي باهه باهه. نه يزيد ڪي وو رهي جفا نه زياد ڪا وو ستم رها جو رها تو نام حسين ڪا جسي زنده رکتي هي ڪربلا. سبحان الله. بس ظالم جا چند ڏينهن آهن، مظلوم جي ساري زندگي. جيسين جهان هوندو مظلوم جا نعرا هوندا. جنت ۾ مظلوم جا اعليٰ مقام.